پاڻ واري گاڏيء جي لاء ڪو ڊرائيور ته هٿ ڪر ڪمدار. مون کان ته هاڻي گاڏي هلي ڪانه ٿي. مان ايڏو سارو وڏيرو، وري وچ اسٽاپ تان پاڻ گاڏي ڪاهي اچان، مناسب نٿو لڳي. سڀ اسٽاف وارا ماڻهو مون ڏي ٿا نهارين ته وڏيرو پاڻ ٿو گاڏي هلائي. مون کي ته شرم ٿو اچي. هاڻي هيئن ڪر ڪو ڊرائيور ڏس، 2-3 هزار ڏينداسين، ڀلا ڪو مسئلو نه آهي. پر عزت ته ٿي ويندي ني. هونء ئي ڳوٺ ۾ گهڻا ئي بيروزگار گهمئي ٿا، ڪو نه ڪو پڪڙي آ هيڏي. ڀوتار کوڙ وٺي ٿا اچون، ڪو نه ڪو سٺو ڇوڪرو وٺي ٿا اچون ڊائيور. حڪم کپي تنهنجو بابا. شوڪت يار بيروزگار لڳا پيا آهيون توکي ته خبر اهي سنڌ ۾ ڪا ويليو ناهي تعليم جي هيڏيون ڊگريون ڪري ويٺا آهيون پوء به نوڪري ئي ڪونه ٿي ملي. ها يار صابر چوين ٿو سچ ٿو تڏهن ته مان پڙهيس ئي يار ڪونه. خير ته آهي يار ٻئي پريشان بيٺا آهيو خير ته آهي ڇا مسئلو آهي توهان سان. يار نوڪري ئي ڪونه ٿي ملي پريشان ئي ٿينداسين ٻيو ڀلا ڇا ٿيندو. اڇا توهان ٻنهين مان ڪو ڀلا ڊرائيور آهي؟ ها ڀائو بلڪل مان وڏو ڊرائيور آهيان ٽرالا هلائيندو آهيان. ڏي حوال ڀلا وڏيري وٽ ڊيوٽي ڪندي ڊرائيوريء جي. ها ڀائو ڇو نه ڪندس يڪو بيروزگار ويٺو آهيان. چلو ٺيڪ آ سڀاڻي ڏهين بجي وڏيري واري بنگلي تي پهچي وڃجان. ٺيڪ آ ڀائو پهچي ويندس. اڙي شونڪا گنجا تون ئي ته وري لڪ آ بڻا وڏيري وٽ توکي ڊيوٽي ملي آ تو سڄي عمر هلائي ٽرالا هاڻي ته وڏيري وٽ پيجارا لينڪروزر اهي بيٺا آهن هلاجان پوء يار اسان جي پاراتو وڃي ني اسان کي چڪر هڻجانء وڏيرا گاڏين ۾. نڀاڳا ڊيوٽي تي چڙهڻ ته ڏي اڳي ئي پئي ٿي رڙ پوي. صابر يار ٺيڪ آ ڀلا خير ڪر سڀاڻي ملنداسين. چلو ٺيڪ آ ٺيڪ آ. ها ڀا مان پهچي ويو آهيان ڏي حوال هاڻي ڇا ڪرڻو آ. هلي هلي اچ توکي وڏيري سان ملايان مان. وڏيرا هي آ اهو ڊرائيور جنهن جي ڪلهه توهان کي مون ڳالهه ڪئي. اڇا هي آ ڊرائيور اڳ ۾ ڪڏهن گاڏي هلائي اٿئي؟ ٽڪڙ مان ته نٿو لڳي. ڀوتار هي وڏو ڊرائيور اڳ ۾ ٽرالا هلائيندو هو هي پاڻ واري گاڏي ته هن لاء ڪجهه به ناهي. ٺيڪ آ بس اوڪي آ هن کي 2-3 منٽ چئي ته هيڏي فريش ٿئي سڪون وٺي مان به تيسين تائين ٿورو وارن کي ڦڻي ٻڻي هڻي اچان پوء وري شهر به توکي خبر آ نڪرڻو آ. هلي آ تون اچ هاڻي هيڏي ويهه بيٺڪ ڏي توکي چانهه دانهه پياريون پوء اچي ڀوتار تيار ٿي ته پوء هلون ٿا. ها ابا ڪمدار اي پاڻ واري ڊرائيور کي وٺي آ ۽ جلدي چئيس ته پاڻ واري گاڏي ڪڍي شهر دير ٿي ٿي پئي. ڀوتار موڪليانس ٿو مان ٿورو ٻاهرون ٿي اچان. ٺيڪ آ ٺيڪ آ. ها ڀوتار ڏي گاڏي جي چاٻي ڪهڙي گاڏي ڪڍان لينڊ ڪروز ڪڍان ويگو ڪڍان ٽو ڊي ڪڍان ڪهڙي ڪڍان حڪم ڪر بابا. هه چريو ٿي ويو آهين هن کي ڪمدار ڪونه ٻڌايو ڇا. ڪمدار اي او ڪمدار هيڏي ته اچ. آيو آيو ڀوتار آيو آيو. جي ڀوتار حڪم ڪيو. هن کي ڪونه ٻڌايو ئي ڇا؟ هي الائي ڇا ٿو چئي جي الائي لينڊ ڪروزر ۽ ٽو ڊيون ويگو چئي ٿو چاٻي ڏي هن کي ڪونه ٻڌايو ئي ڇا؟ نه نه ڀوتار مون ته هن کي ڪونه ٻڌايو هيو. اڙي گنجا هي انهن گاڏين جا مون ڪڏهن نالا ئي ڪونه ٻڌا آهن تون وري انهن گاڏين جي ڳالهه ٿو ڪرين. ڪمدار هيڏو لڪون کڻي ڏس ڀر ۾ پريون گڏهه گاڏي ٻڌي پئي تي ڪاهي اچ ته هلون شهر.